جامع مسجد سکینۃ الصغریٰ، تحصیل جتوئی، ضلع مظفر ڳڑھ اچ۔ اسلامی فن تعمیر دی ابتدا 622 عیسوی بمطابق پہلی ہجری اچ شروع تھئی، جیرھلے مدینہ منورہ اچ مسجد نبوی شریف تے نال حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رہائش گاہ تعمیر تھئی۔ اے ہک بالکل سادہ تعمیر ہئی، لیکن مستقبل اچ ایں طرز دے اتے ٻہوں ساریاں مساجد بݨاوݨیاں ہن۔ جیویں جیویں وقت گزردا ڳئے، اے سادہ منصوبہ ٻہوں ہی زیادہ وسیع تر تھیندا ڳئے۔ ولا مسجد دی تعمیر اچ ݙوجھے تعمیراتی عناصر دا اضافہ تھیندا ڳئے، جیویں کہ مسجد دا صحن، وضو دا حوض، نمازیاں دا وسیع ہال، محراب، منبر تے میناریں دا اضافہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں موجود ہاں تحصیل جتوئی دی المشہور مسجد سکینۃ الصغریٰ دے اندر، جیڑھی کہ 2006 دے وچ اتھوں دے ہک مقامی بندے نے تعمیر کرائی ہئی۔ ایں مسجد اچ ڄلدے ہیں، ایندا تہاکوں ماحول وی ݙکھیندے ہیں اور ایندی تاریخ کوں ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ شکریہ۔ اسلامی تعمیرات اچ مساجد دی ہک خاص اہمیت ہے۔ دین اسلام دا پہلا رکن نماز ہے۔ ایں واسطے نماز ادا کرݨ واسطے ہک خاص مقام بݨایا ویندے، جیکوں مسلمان مسجد آہدن، جیندے وچ مسلمان پنج ٹائم دی نماز ادا کریندے۔ کہیں وی مسجد دا گنبد، مینار تے محراب اوں مسجد دا خاصا خوبصورت حصہ ہوندن۔ میں موجود ہاں مسجد سکینۃ الصغریٰ، ضلع مظفر ڳڑھ دی تحصیل جتوئی دا علاقہ اے، کوٹلہ رحم علی شاہ۔ ایندے وچ ہک مسجد ہوندی ہئی، جیڑھی کہ 200 سال پہلے کنے ہک جا مسجد ہوندی ہئی۔ اوں مسجد کوں شہید کر کے ایں مسجد دی جاہ دے اتے ہک وسیع و عریض مسجد تعمیر کیتی ڳئی ہے، جیندا ناں مسجد سکینۃ الصغریٰ ہے۔ اے مسجد پاکستان دے خوبصورت ترین مساجد اچوں ہک مسجد ہے۔ اے مسجد 52 کنال رقبے دے اتے تعمیر کیتی ڳئی ہے۔ ایں مسجد کوں ترکی دے ماہر کاریگریں تعمیر کیتا ہا۔ فن تعمیر دا اتنا وݙا شاہکار صرف 1.5 سال دے مختصر عرصے دے اندر تعمیر تھی ڳیا، کیونکہ اینکوں تعمیر کرݨ والے غیر ملکی کاریگر ہن۔ بقول مقامی افراد، ایں مسجد دا سارا ساز و سامان وی ترکی دے وچوں آندا ڳیا ہا۔ ایں مسجد دے چاروں جانب حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ناں دے نال خلفائے راشدین دے ناں وی کندہ کیتے ڳئے۔ 31 جنوری 2006 کوں ڈاکٹر اسماعیل احمد بخاری تے ڈاکٹر شکیل احمد بخاری نے اپݨی والدہ تے پھوپھی دے ہمراہ ایں مسجد دی بنیاد رکھی۔ ایں وجہ کنے ایں مسجد دا ناں سکینۃ الصغریٰ ہے، کیونکہ انہیں دی والدہ تے انہیں دی پھوپھی دا ناں بالترتیب ہا۔ ڈاکٹر سید اسماعیل احمد بخاری صاحب دا اے خواب ہا کہ انہیں دے علاقے کوٹلہ رحم علی شاہ اچ ہک وسیع و عریض مسجد تعمیر کیتی ونڄے۔ ایں مسجد دے ݙو مینار ہن، جنہیں دی اونچائی تقریباً 90 فٹ ہے اور ایں مسجد دے ترائے وسیع و عریض ہال ہن۔ ایں مسجد دا مین ہال ایندی ݙوجھی منزل دے اتے تعمیر کیتا ڳئے، جیڑھا کہ صرف جمعے آلے ݙینہہ کھلدے۔ باقی ایام اچ تلویں ہال اچ نمازی نماز ادا کریندن۔ اتلے مین ہال دے اندر ٻہوں ہی خوبصورت فانوس دا کم کیتا ڳئے اور پوری مسجد دے دیواریں دے اتے ٻہوں ہی خوبصورت اسلامی خطاطی کیتی ڳئی ہے۔ ایں مسجد دے صحن دے علاوہ پوری مسجد اچ ٻہوں ہی خوبصورت ماربل دا کم کیتا ڳئے تے ایندی چھتیں کوں خوبصورت ڈیزائن نال تعمیر کیتا ڳئے، جیندے اتے چھوٹے چھوٹے محراب ہن۔ ایں مسجد دے نال ہک ٻہوں ہی وݙا مدرسہ وی بݨایا ڳئے، جیندے اچ ٻہوں زیادہ تعداد طلباء رہندن اور قرآن پاک دی تعلیم حاصل کریندن تے نال ہی جدید تعلیم دا وی انتظام کیتا ڳئے۔ اتھاں ہک جدید قسم the computer lab تے انہیں دے اساتذہ وی موجود ہن، جیڑھے کہ ٻالیں کوں کمپیوٹر دی تعلیم ݙیندن اور ایں مسجد دے نال اساتذہ دی رہائش واسطے وی کمرے بݨائے ڳئن۔ ایں مسجد the total خرچ ایں وقت وی ڈاکٹر اسماعیل احمد صاحب خود برداشت کریندن۔ اے مسجد انہیں دے زرعی زمینیں دے وچ تعمیر کیتی ڳئی ہے اور زرعی زمینیں the total آمدنی ایں مسجد دے اتے خرچ کر ݙتی ویندی ہے۔ دعا ہے کہ اللہ پاک ایں شاہکار بݨاوݨ دی وجہ کنے ڈاکٹر اسماعیل احمد صاحب کوں جزائے خیر عطا فرماوے اور انہیں دی اولاد وچ وی ایہا اسلام نال محبت ایویں قائم و دائم رکھے۔ آمین۔